السلام عليڪم محمد صديق مٺو ارباب هالا موضوع حمد نعت الصلوة والسلام عليڪ يا رسول الله صلي الله عليه وسلم مون کي يا الله پنهنجو عشق ڏي آهي عبادت صرف تنهنجي واسطي آهين تون ئي معبود ساري خلق جو بخش يا رحمان آئون آهيان خواگر يا رحيم مهرباني منهنجي مٿان ڪر. مون کي يا قدوس ڪر عيبن کان پاڪ، تون آهين پاڪن پاڪ، آئون آهيان ٺهيل خاڪ، آهين تون ئي معبود ساري خلق جو. يا عزيز منهنجا غالب ٿين سڀ سست ستت ڪم يا جبار ڪر منهنجا سڀ ٿين درست، يا وهاب الفت ڏي مون کي، ياد آئون ڪريان پيو هردم توکي، آهين تون ئي معبود ساري خلق جو. کول يا فتاح تون روزيء جا در، يا عليم آهيان آئون عاجز بي خبر، يا سميع ٻڌ منهنجي فرياد کي، يا بصير ڏس مون ناشاد کي، آهين تون ئي معبود ساري خلق جو. يا لطيف منهنجي متان پنهنجو لطف ڪر، يا خبير ڪر تون مون کي باخبر، يا غفور بخش سڀ منهنجا گناهه، يا شڪور شڪر جي ڏي تون مون کي راهه، آهين تون ئي معبود ساري خلق جو. يا حفيظ ڪر نگهباني تون منهنجي، دور ٿي وڃي جيڪو مشڪل منهنجي، يا صمد آهي مون کي تنهنجي جستجو، خلق سڀ محتاج بي پرواهه آهين تون، آهين تون ئي معبود ساري خلق جو. مون کي يا مغني تون خوشحال ڪر، دولت ايمان سان مالا مال ڪر، سڀني کي يا رب تون ئي پاليندو، سڀ بلائون سر مٿان تون ئي ٽاريندو، آهين تون ئي معبود ساري خلق جو. عدل کان يا مقصد ڊڄان ٿو آئون، فضل جي التجا ڪريان ٿو آئون، ٿئي يا بر از بحر رسول صلي الله عليه وسلم جي، منهنجي يا تواب ڪر توبه قبول، آهين تون ئي معبود ساري خلق جو. يا مجيب ڪر دعا منهنجي قبول، هڪ رات ڏينهن به ٿئي، هڪ رات ڏينهن به دل نه ٿئي منهنجي ملول، ڪجهه به نه ٿئي يا مانع نقصان ڪڏهن، غير جو نه ٿئي مٺوء تي احسان ڪڏهن، آهين تون ئي معبود ساري خلق جو. سلام عليڪم رسول ڪريم سلام عليڪم حبيب شفيع هيء حسرت آهي شهر مدينه ته هر بار ڏسان دربار مدينه اذان کان پوء زرين کي جهلي نمائي سر عجز سان آقا چوان آئون سلام عليڪم رسول ڪريم سلام عليڪم شفيع حبيب. رات ڏينهن مون تي آقا ڪرم ايترو ڪجئين، صرف اميدن ميدان واري ۾ اسان کي ڏسجئين، آسون اميدون سڀئي پڄايو، ڏک درد سور سڀئي لاهيو، سلام عليڪم رسول ڪريم، سلام عليڪم حبيب شفيع. هن ئي دنيا ۾ سڀ مشڪل دور ڪريو، سڪ سهنج ڪريو ٿيون خوش خوشحال سڪار ڪريو، سڀ مسئلا سڀ مٺوء جا حل ڪريو، سلام عليڪم رسول ڪريم، سلام عليڪم حبيب شفيع.